اهو پوء اچي ويندو پوء وري توهان کي ٺاهڻو پوندو اهو ٿمنيل پر اهو جڏهن ڪواليفائي ڪندو توهان ان کان پوء اهو معاملو ٿيندو اهو ٿمنيل واضح ٺاهڻو آهي جيئن ماڻهو ننڍڙا اکر به نه هجن واضح اکر هجن جيئن ڪلڪ ڪرڻ سان هليو وڃي اتي مثال هتي پاڻ ايجوڪيشن مينيجمينٽ تي ڪيون ٿا سرچ هاڻي مختلف هن ۾ وڊيوز اچي ويندا ها هن ڏسو هاڻي وڊيو مان نه کنيو آهي هي وڊيو مان کنيل آهي هي به وڊيو مان کنيل آهي پر هي نه هن سٺو ٽائٽل ٺاهيو آهي جيئن ٿورو پڙهڻ ۾ ڏسڻ واري ڏسڻ ۾ اٽريڪٽ ڪري سگهي ۽ جلدي اچي وڃي جيڪو ڪلائنٽ آهي ته اهڙي حساب سان اهو ٺاهڻو پوندو پاڻ کي هڪڙو اهو اهو ٿي ويو توهان جو وڊيو اپلوڊ هاڻي پاڻ وري فل فليج ڪيون ٿا. ها ائين ٺاهيو آهي نه هاڻي ان ۾ هي پاڻ به ويٺو آهي بهرحال توهان پاڻ کي ڇڏي ڪري پنهنجون شيون جيڪي آهن ان کي واضح ڪيو جيڪو پنهنجو مقصد آهي ان کي واضح ڪيو ته بهتر آهي ڇو جو ماڻهو گهڻا اوائڊ ڪندا آهن جيئن محمد قاسم مان ڪا آهيان مان سائين با تنهنجو هر دفعي ڇو ٻڌون گاني ۾ اسان کي گاني ڏي وٺي وڃ نه اهو آهي ته مثال هاڻي ٽائيٽل ٿا لکون هن ۾ ايجوڪيشن مينيجمينٽ مينيج پوء وري جيڪو به توهان ان ۾ هيٺ ڏيو ان ۾ اهو توهان ان ۾ ڏئي سگهو ٿا ايجوڪيشن فلاڻو فلاڻو مثال جيڪو به ملي ويو آهي اتي ٽيگنگ ٿيندي وئي ٽيگنگ ٿيندي وئي ٽيگنگ ٿيندي وئي ۽ سنڌي ۾ به ڊسڪرپشن لکي سگهو ٿا نو ميٽر صحيح رڳو مين ٽائيٽل جيڪو ڪوشش ڪري انگلش ۾ هجي ڀلي سنڌي ۾ به هجي پر انگلش ۾ هجي صحيح سرچ سرچنگ وڌي پوء وري هي ڪجهه پاڻ ڏئي پيو توهان کي تصويرون ٺاهي ڏئي پيو وڊيو مان ٽي ڏنيون آهن پر جڏهن توهان ويريفائي ڪندو ڪواليفائي ڪندو ته پوء وري سڄي وڊيو جا توهان جتان به کڻو ٽڪرو اهو توهان جو نه ته پوء توهان پنهنجو ٿمبنيل به لڳائي سگهو ٿا. ها اچي ويو اچي ويو ڪاٿو به وڃي ڪليئر ٿي ويو هاڻي توهان هن مان ڪٿان به کڻي سگهو ٿا مثال پاڻ کڻون ٿا هتي سپوز هي کڻون ٿا هاڻي جيئن اپلوڊ ٿي نه هي وڊيو جي مٿان اپيئر اپيئر ٿي ويندي شو يا ٿيندي باقي پوء هلندي. اڇا هاڻي وري هي آهي پلي لسٽ هيٺ پلي لسٽ وري ائين آهي ته توهان ايز اي ٽيچر ته آهيو پر هاڻي توهان جا چار سبجيڪٽ آهن يا توهان مختلف سبجيڪٽ آهن يا توهان ڳالهايو آهي اسپيڪر موٽيويشنل مختلف توهان سبجيڪٽ آهن پوء وري توهان هتان لسٽ ٺاهيندو ڪريٽ لسٽ مثال هڪڙي لسٽ آهي اسانجي ميٿس تي صحيح ٺيڪ آ هاڻي ميٿ واري اچي وئي سپوز هي اسان جي وڊيو ميٿ جي آ اسان ان ميٿ ۾ هڻي ڇڏينداسين صحيح وري اسان جي جيڪا به فزڪس واري وڊيو آ اها وري فزڪس ۾ هڻي ڇڏينداسين ائين هڪڙي پلي لسٽ ٺهي ويندي صحيح ته جيئن يوزر جيئن يوزرس ايزيلي سرچ ڪري سگهن پنهنجا ٽاپڪس ها معنيٰ توهان جي چينل تي جڏهن هو ايندا نه ته مثال هي چينل تي اچون ٿا پاڻ ته ان ۾ وڊيو ۾ جي سيڪشن ۾ سموريون وڊيو سيريز ۾ رکيل هونديون پر جڏهن پلي لسٽ ۾ ويندا ته پوء وري ڪيٽيگرائز ٿي وينديون ٺيڪ آهي اهو ٿيو ان کان پوء وري آهي yes yes it's mates for kids ٺيڪ آهي جي نه آهي ته پوء وري نو ڇو جو ٻارن جي لاء نه آهي صفا ٻار معنيٰ جيڪي اهي آهن انهن جي لاء ۽ my video contents paid promotion paid promotion وارو سڀ اهو ڪونهي اسان جو هن ۾ ٺيڪ آهي نه هن ۾ ڪو به اهڙو اهو نه آهي ته هن کي ڇڏي ڏينداسين پوء وري آهي ٽيگ مثال مثال هي اسان کي ٻڌائي ٿو ايجوڪيشن وارا ٽيگس هاڻي اسان هتان ٽيگ ڪيئن کڻنداسين هي ته ٽي ٻه اکر لکياسين پوء رڳو هي ايرو هيٺ ڪنداسين هو اچي ويندو پوء ڪنٽرول اي ڪري ڪنٽرول اي ڪري يا هتان مائوس کان سڄو سليڪٽ ڪندو يا ڪنٽرول اي ڪندو سليڪٽ ٿي ويندو پوء وري ڪاپي ڪيو ڪاپي ڪري وري هتي پيسٽ آرام سان رکي سگهجي پيسٽ ڪيو اهو ٿي وري هيٺ ڏسو ٻيو ملي ٿو وري ٻيو به ان کي به ڪاپي ڪيو ٿا ها بس وري هي به ڪاپي ڪيو ائين سمورا جيڪي ملن ٿا ميچ ڪندا اهي سمورا تان ڪاپي ڪيو صحيح ان ۾ پنج سو تائين وجهي سگهجن ٿا هن ۾ آهن پنج سو جيڪڏهن اڃا به وڌي ٿا وڃن پوء وري مٿي ڊسڪرپشن ۾ تان اينڊ ۾ ڏئي ڇڏيندو صحيح مثال هي اسان جو اچي ويو هاڻي ٿئي پيو سڄو ان کان پوء وري وڊيو لينگويج آهي وڊيو ڪهڙي لينگويج ۾ آهي صحيح ته جيئن انهن کي آساني ٿئي ان ٻولي جا ايڊ موڪلڻ ۾ يا وري هو جيڪي سب ٽائيٽل ٺاهيندا آهن تان ڳالهايو پيا جيڪو اهي وري لکجي ويندا آهن ان حساب مثال تان جي انگلش ۾ آهي انگلش ۾ ڪري ڇڏيو اردو ۾ آهي ته اردو ۾ ڪري ڇڏيو سنڌي ۾ شايد انهن ايڊ ڪئي آهي ناهي ڪئي ها سنڌي به انهن ايڊ ڪري ڇڏي آهي هي سنڌي به اچي وئي آهي مثال تان ڳالهايو پيا انگريزي ۾ هي تان کي سنڌي ۾ يا پشتو وارو پشتو ۾ ٻڌندو هندي وارو هندي ۾ ويٺو هيٺ ٽيڪسٽ لکجي ايندا. صحيح معنيٰ ٽرانسليشن هيٺ هلندي پئي. ها اها انهن جي فيسلٽي آهي زبردست فيسلٽي آهي.